من میروم لب لبی او نفتید بو بعد از تی من جام و شراب. اگر من میدونستم که پسری من امروز در رو بروی چشمون من این سخنها رو میگوید در وقتش تگی بولیش کرده میکشتم. پدرجان کشه یا برو کشه دیمونه خلاص شوه کشه منه از زنت اقدر این دختر خسره نامتان چیزه خسره چه سیر با باغت کنم کلگی مستی دنگره قهرمانی همیشه در چشمشون عزیز چند ساله است؟ 55 چی خیر؟ نه خود همون رفوهای در میگرونی اگر همون سوالایی که معقول نشود یا هنرمنده یا هر دو. این خیلی باشد من این برنامه شما اشتراک نمیکنم آدم طریق تلفن دختران رو توپ داده جرأتون رو به وخوری دعوت میکرده. شرکت СОФСАВДО داروهای رو پیشنهاد میکنند که برای زیاد کردن ریش و برآوردن موی سر و همچنین برای بیماری پسریازو و با قوت کردن قوه مردانگی بیماری پوست داروها با نماد کپسولا الهدایا و روغن سیاه‌دانه که با سطح درد دوا هستند پیشنهاد می‌نماید. داروهای بتیا، پروتئین و گنرهای СОФСАВДО به درد شما حتما دوا می‌بخشند. دستافک به همه شهرهای روسیه از 3 ساعت تا 5 ساعت. از نام کانال مهراب پرو سلام فرستید، زکات کنید و تخفیف الهاگی رو به دست آورید. تلفن برای تماس در روی اکران. یک سلامی گرم بر یک شما تماشاگران عزیز و پادپیسچکان همیشه فعال کانال مهراب پرو. اینک باز فرصت فرا رسید دیده و دیدارها اومد و ببینید که برنامه روبرو رو شروع میکنیم با یکی از قهرمان‌های اساسی تئاتر خاندینکامون علوچی فرهنگ. در حقیقت قهرمان است. قهرمان جان یوروف عضو دسته خاندینکامون. دوستان عزیز این حال ما در شهر خوجان قرار داریم و صحبت گرم و صمیمی ما در تالار مبل اکرم برگزار شده است و بیاید دوستان عزیز مهمانی برنامه رو با برنامه روبرو خیر مقدم میگوییم. خوش آمدید. سلامت باشید. تشکر میگیم که با این برنامه روبرو که یعنی یوتیوب کانالی که مهراب پرو نام دارد خیلی خوشحال گشتیم که ما رو دعوت کردید. خیلی این دعوت شما رو ما بر زمین نگذاشته آمدیم. تشکر زیاد و بیاید من شرطی برنامه رو با اکای قهرمان میفهمونم و بعدا برنامه رو آغاز میکنیم. اکای قهرمان این لیفافایی که شما میبینید این زجیگال که شما در اینجا دیده اید نظر شما رو مقصد دیگرگون نمیکند؟ یعنی اینترس شما با چی وابسته شده است؟ حاضر من همه دیده حیران شدم. اینجا زجیگال که گفتید به فکرم یا همون لیفافای در میگرونی اگر همون سوالایی که معقول نشود یا هنرمنده یا هر دو. این خیلی باشد من این برنامه شما اشتراک نمیکنم آدم نترسونید. شما خواهید نشوید. شما خواهید نشوید. من گمان کردم که همون لیفافا باید دورنش باید یعنی که پول باشد. شما اینجا گفتید سوال ما بله سوال بعدی سوال ما با ممکن پول باشد در کردم حتما هست. تشکر زیاد ما حاضر میکنیم و تماشاگران عزیز بیاید شرط برنامه رو با اکای قهرمان میفهمونیم. این لیفافایی که شما میبینید پر از سوال است، شرط است، پیشنهاد است و این زجیگال که میبینید در اینجا حیران و زار مانده است و میخواهد که شما یکی از همین سوال ها رو آتش زنید. سوالی که ناراحت میکند به عزت نفس شما میرسد. اگر که سوالی که من معقول نشود من بله نمیخونید و در درون دل خواندن رو آتش میزنید. اگر سوالی که پسند دل شما است و میخواهید پاسخ بدهید به چشم تماشاگران ما یک نظر کرده اون رو حاضر جوابی کنید. راضی هستید؟ یعنی که پاسخ بدم نه؟ بله. سوالی معقول. بله. راضی باشید اگر یک لیفاف رو شما میگیرید دیگرش رو من میگیرم. بله سرکاریم. شروع میکنیم. شما مهمانی برنامه اولین شده شما میگیرید. بسم الله الرحمن الرحیم. کنه چی بستریم اینجا؟ خیلی از زندگی خیش راضی هستید؟ یعنی که راضی؟ در حقیقت من میخوام دانم که شما مثلا از زندگی امروزه خیش راضی هستید؟ وقتی به دنیا اومدید یعنی که از همون چیزی که تربیت یافتید به پایان رسیدید وظیفه گرفتید کار و فعالیت میکنید پر از همین چیز عموما زندگی راضی هستید؟ بله راضی هستم. من خودم در عائله زیایی به دنیا اومدم. پدرم آموزگار کران هستم. خیلی چی من اون چیزی که میخواستم در زندگی همراه در عمل تطبیق شد یعنی که جامعه عمل پوشید. من در دانشگاه خوندم سایه خودم رو پیشه گرفتم کار و فعالیت کردم. خیلی من با خلق با دیار با همین تاجیکستان خودم یعنی مخلصای بسیار پیدا کردم در تئاتر کار و فعالیت کردم. در زندگی البته راضی هستم. خیلی
چیزی که آرزو میکردید به هدف رسید؟ خیلی بعضش با هدف رسید بعضش نیست خیلی آینده ممکن همش به عمل می از این امید داره. از این امید دارم. تشکر زیاد و ما با سوال خود پاسخ گرفتیم. تماشاچیان عزیز بیاید لفافه دوم چون شرطی برنامه همین است من انتخاب میکنم و ببینیم در اینجا باز چی سوالی بول عجب اومده است. این فقط یک تا انکی شما یک تا انکی من بودسته یک تا شما یک تا ما. از این نوبتی من است من میخونم شما پاسخ میدید. بله. راست است که زمانی بیزنی یعنی دوره‌ای که حالا مجرد بودید طریق تلفن دختران رو توپ داده جرأتون رو به وخوری دعوت میکردید. یعنی که من دخترها به زنگ زده توپ میدادید با سخن‌های شیرین و در وخوری نمیرفتید و دوستانتون رو رها میکردید. نه من این خیلی عادت نداشتم. من چون که خودم که گپ زدم من خودم وایب میرم بخورم میرم. من چه دیگر کس با وای داشته باشم وایب چی میکنم که رفته بخوری کنم. من خودم میرم من خیلی خدا داره. برو رفته بودید. این چایو پیچی. تشکر و از این زیاد نمیخوایم که اون چیزی که این کس گفتن میخوام ما کفت کپ کنیم. این خیلی سوال دادن گرفت بعد اینجا وای کنایتون بینست بعد برنامه مرا چی نکند که سرتون من فهمیدم از کانال یوتیوبی وای آشناهاتون. نه ما از این رو درک میکنیم و نمیخوایم که بیشتر کوبیم. تماشاچیان عزیز چون انانه برنامه ما همین بود من شرطی برنامه رو رعایت کردم و دوم لفافه شما میگیرید. من گشتگی من حالی نخوندم من بفکرم. خونید مرحمت. این اسم چی نوشته شما برادر عزیز؟ این اینجا سرود نوشته که این شعر نوشته این زمزمه کردن در کوچه. بله با عیناً همون آهنگ شما زمزمه کنید گویا که در دست شما شراب و شما در نقش یک نفر یکی شراب نوشیده است این سرود رو خونده خیلی یک حلاوت جان میبرد داره. یعنی که همون من باید همون نوشیدگی نوشیدگی در نقش بعد در نقش همون مست در راه رفته ایستادید هم شما رو نگاه دارد شما گویا که در دنیا یک خودتون رفته ایستادید. من میروم لبی آب نفتید بود بعد از من جام و شراب حالم خراب. ای دوست بیا. احسن یک مهارت خوب بود در اجرای اکوی قهرمان و بهتر این قدر این سوالای شما چی بود هسته این خیلی چی گم سبوکی آسانی چی گم این خیلی آدم همین انتظار نمیشد یکی یک بار خیلی سوال پیدا شد آدم من تصور انداز که خیلی سوال میشد اگر من می‌دونستم که خیلی پیش خیلی سوال باشد من ولی نقش مسبه مثلا یک کتا یک وی دریدگی یا یک جمعه کهنه میپوشم میامدم یا یک معلم یا من خیلی میامدم یا دیگه خیلی میخری یا دختر با یک پریک کرده یک وای کرده همه شد وای کرده خیلی بسیار ناز بس که نگفتید تا که من تیار نشدم. ما راهی سبک رو پیش کردیم و بیاد لیفافه دیگر رو من میگیرم با فکرم. شما گرفتن گرفت از اون من میگیرم من از تگش میگیرم همش از اون شما. سوال چنین است در کوچه تصور کنید رفته ایستاده و دختری زیبا از پیشتون میگذره کنی یک گپ پرتافته مونه این فقط شما همین در وایب دسته تلفن درباره همین دخترای تلفن کرده واخورید که میفرستونید و بعد همین گپ پرتوید در راه دختر رو بینه سلام میتین میچی همین خیلی بود در کوچه با دختر گپ پرتوید در کوچه یعنی که وای کس دختره گذشته ایستاده است وای قد زند قامت زند اقدر این دختر خسره قامت چیزه خسره چه وای مدینه بچه نیست مدینه یشکه وای ساعت چه میبخشی وای 5 تکم وای جیگر رو که 5 تکم چه ستریلکه مایدش افتیدگی. احسن وای خیلی شوخی گفتید در حقیقت این یک هزل است 5 تکم چند دقیقه ولی نگفتم که چند من گفتم که همین وایش افتیده باشه که نمیدونه که چند. تشکر زیاد میگم این هم بود یک مهارت خوبی یک قهرمان و ما دیدیم سنجیدیم و خیلی بلد هستم. نوبتی شما است مرحمت. نوبتی من میترسید وقتی سوال رو انتخاب میکنید؟ نه اكو من دلم اون تو وایکش دوسته خواهی که باشی اون سوالای چی مدر از ینگا میترسید؟
не ман наметарсам, ман ҳурмат мекунам. марҳамат. ҳоланги бо ҳамин ба он саволотон бо ҳамин ба омодагӣ де. не ин духтарак дар назди шумо истода аст. вай устодагӣ буд, ин рафтагӣ. бале. инҷа навистаед ки ба духтар изҳори муҳаббат кунед ки шунидагӣ одам аз паси экран. шунидагӣ одам аз паси экран яъне ки чӣ кунад? обу адо шавад. вай ин фақат инҷа имрӯз обу адо. вай азизони дилам, ман бисёр шумоёнро дӯст медорам. ин қошу абрӯи сиёҳи шуморо бинед, ин чашмони шуморо бинед. ҳамин хел ин чашмони шумо ба ман маъқул шуд ки духтари хушрӯ, хаёл кардам ки ҳозир рафта ҳамин шаҳри хуҷанд ба шумо ошиқ шавад. қад занад, комаз занад, асалча. ташаккур. ва пас аз барнома ҳатман ба шумо занг мезананд ва он нафароне ки дилашон аллакай обу адо гашт. хай занг занад фақат дар вақти кори. ҳатман. ва лифофаи дигарро ман интихоб мекунам ва биёед бибинем бош чӣ савол аст. бадбахтие ки ба сари шумо ва оилаи шумо омада буд чӣ буд ва то ҳол аз ин бадбахтӣ ранҷ мекашед? мисол вақте ки хоҳӣ аз модар барвақт мемонад, хоҳӣ аз падар, ин бадбахтӣ сахт аст. бале. ман аку чӣ гӯям, ман модарам ки аз ҳаёт гузаштагӣ буданд, барои ман ҳамин бадбахтӣ ҳама душвортарин бар сари ман ҳамин гузаштани модарам дар аз дунё. чун модар нози фарзандонро бештар мебардоранд. вақте модар рафтанд зиндагии шумо чӣ гуна дар чашматон намудор шуд? хай якун чӣ гӯям, бо зиндагӣ давом дорад. мисол агар одами зинда ҳаракат накунад, буд як кораш чӣ намешавад, пеш намерад, хай буд ҳамашро паси сар карда буд зиндагӣ давом додем де. бале, зиндагӣ идома дорад ва мо инсонҳо ҳамамон ҷойгоҳамон он тараф аст ва ҳеҷ гоҳ аз ин бояд озода набошем як умр. ташаккури зиёд ва лифофаро ман мегирам ё ин ки шумо? навбати шумо ба фикрам. ман ба фикрам худи вай шуда саволҳо бисёр ҳастанд дар худи дар назар донишгоҳ мешинед, баъд билет мегиред. муаллимо билет гирифту ҷавоб чӣ гуфта? инам ҳамон хел аст. марҳамат. тасаввур кунед ки дуздӣ кардеду ба даст афтидед. корманди маҳкама шарт мегузорад ки бахшиш пурсед, зиндон намекунам. чӣ мегӯед? ана гӯш кунед, вақте шумо дуздӣ кардед ва ба хонаи як сарватманд рафтед, тиловориашро аз ҷевонаш дуздидед ва шуморо дастгир мекунанду ба милисахона месупоранд. милисахона мебинад ки яъне кормандони мақомот мебинанд ки қаҳрамон ҳамон нафаре ки дар корманди фаъоли театрстудияи Хандинкамон аст ва гузашт мекунад ва мегӯяд ки биёд ҷазо намедиҳем ва ҳамон ҳангом аз шумо талаб мекунад ки як сухане гӯя пушаймоние изҳор кун ки мо туро аз ҳамин ҷо ҷавоб диҳем. шумо ҳамон лаҳза кадом суханҳо ибораҳоро ба забон меоред? аввалаш ин ки ман агар ҳамин корро кунам, агар бародар ҳамин корро кунам, баъд ман хеле намегӯм ки ман шуморо илтимос кунам ё хоҳиш кунам маро тартед ё вай кас мисол мана агар ягон чӣ кунед ман шумо чӣ мекунам, озод мекунам гӯд, хеле ба ман роҳ наметиҳад. ман агар ҳамин корро кунам мегӯм ки қапит ми бара маҳкам кун мекун ки ман ҷазома бинам. 7-8 сол шумо мехоҳед дар зиндон бошед? охи агар ман ҳамин корро намехостаму вай намекардам дар зиндон, охи ваё меқапам, охи ваёшон мекун чӣ гӯм, яъне ки бояд вазифаашон қоидашон. хеле ман бо кора ҳам як гап масъала ҳаст, акун вай чӣ мегӯм, ҳам ман дӯзӣ кунаму ҳам бо вай кунам, зӯрӣ кунам. ин хеле намекунам ман. яъне шумо тарафдори он ҳастед ки ҳақиқат ҳаст, зиндон равед? тарафдори ҳақиқат ҳастам. агар бояд қапам маро ҷазо тиҳед. шояд онҳо дилашон ба шумо сӯзад, ба қади пасти шумо дилашон сӯзад ва нахоҳанд ки шуморо зиндону азият диҳанд. шумо майдия гуфта, бачаи майдия гуфта. барои ҳамин гуфтам. хай чӣ мегӯм, хай агар ин хеле гӯм, хай майлаш, агар дилотон сӯзад майлаш сартитон мерав мегӯм, дига чӣ мегӯм? такрор? дига ин корро такрор намекунам мегӯм. агар бо такрор шавад мегӯм, ин гӯшам гирифтон овезтон мегӯм, дига чӣ мегӯм? ташаккури зиёд. ва лифофаи дигарро ман мегирам, фақат он накунам ва мебинем боз чӣ савол омадааст.
ба саҳна роҳ ёфтани қаҳрамон тасодуфӣ буд ё ин ки истеъдод овард? Чӣ гуна ба саҳнаи калон миёни ин қадар мардум роҳ ёфтед? бародари азиз, ба саҳна омадани ман ин хато накунам истеъдод буд. вақте ки ман дар мактаб мехондам, дар овони мактабхонаям ҳамин кам чӣ доштам, шавқи ҳамин саҳна баромад кардан, суруд хондан, саҳна нақш иҷро кардан, ҳамин вай доштам, ҳавас доштам. баъд ҳамин аз тарафи мактабомо як дастаи чӣ буд, ҳаваскорона буд. ҳамин дигар ҷойоба ваёба мерафтем, озмуноба мерафтем, ҳамонҷо ман яъне иштирок мекардам. баъде ки мактабро хатм кардам, не ки гумон намекардам ки ман ҳамин соҳая чӣ мешавам, дохил мешавам, касбро интихоб мекунам. ман мегуфтам ки ман чӣ мешавам, табиб мешавам, духтур мешавам. гуфта ҳамин яъне орзуҳоя дар дил гирифта гаштагӣ будам. хай баъд нону насиб чӣ будааст, ҳамин ҳунармандиро пеша гирифтем. ҳамин коллеҷи санъати барномаи содирхон ҳофиз хондам, шӯъбаи фаъолияти иҷтимоӣ, корманди қасри фарҳангро тамом кардам, сценарист, корманди ҳамин чӣ чорабинои оммавии фарҳангӣ. баъд бо чанд сол кор кардам, баъд дар донишгоҳи миллии Тоҷикистон рафта дохил шуда, дар Душанбе, яъне ки дар соҳаи касби падарам муаллими омӯзгори биология будам, фанни биология. манам касби амроро пеш гирифта, дуюм ихтисос ҳамин касби падарро интихоб кардам. ҳоло дар ҳамин соҳаи санъат фаъолият дорам ва соҳаи омӯзгорӣ ҳоли чине кардам. ташаккур. духтар мухлисои шумо бисёр интерес доранд, мехоҳанд донанд ки қаҳрамони ҳамеша дар чашмашон азиз чанд сола аст? мардак намепурсанд. дилам гуфт ки ҳамин ҳозир ҳамин ативет меояд. хай маҷбур кардед, хай маънаш бегӯям. хай ман инқадар пири ваям нестам. 18 сола, 19 сола. Не, 55. чӣ хел? наход. дар ҳақиқат? шӯхӣ кардам. 36 ба даромадагиам. ҷавон будед? вале на ҷавонӣ акун ба камолот расиди шудам, вале ҷавон ҳастам. вале айн акун ҳамин кӯя занам гард бешаду. беҳтарин. ташаккур мегӯем ба акои қаҳрамон ва лифофаи бадро. намедонам аз шумо мегӯяд ё ин ки ман фикрам ҳамин шумо гирифтан гиред бас барбер ани шумо хондагитонам ман ҷавоб метавон. ин фарқаш чӣ? метарсам дар байнашон ягон саволи ба иззати нафс нарасида бошад. не вай ҳамин тарифи шумо ки наздик ҳаст, ҳамин шумо гирифтан гиред. хонед ман ҷавоб додам. ин хел бошад ман аст. ман аку ҳамин худи болои вай он ту карда, он ту фромадарам сали чӣ шудааст я? афтида намоне. бо инҷа бу пешоди назанад тустоне. ҳамаи монда барнома баъди барнома худшон наравед хонава. ташаккур. аз миёни саҳнаҳои ҳаҷвии худ беҳтарин нақши хешро қисса кунед ки дар ёдтон монда бошад. вақте ки ман аввалин нақшро бозӣ мекардам дар театри студияи Хандинкамон, нав омодагӣ будам корбар. баъд як барнома доштем мо, занакамандир гуфтаги як барномаи аҷвӣ ва калон доштем мо дар ҳамин қасри маркази ҷавонон ба номи лои шейралӣ. баъд ҳамин ҳамаи чиҳо устоди мо муқимҷон абдуфаттоев, ҳунарманди чинохта ҳаҷникори машҳур муқимҷон абдуфаттоев, ҳамон яъне асарҳо, яъне ҳамон сценариҳо ҳамашро пешро карданд. баъд бисёри нақшро дар ҳамонҷо ки ман нав омодагӣ будам, нақши писарбача, нақши сарбоз, нақши корманди ҳифзи ҳуқуқ, ҳамин чиро вай карданд. баъд ҳама як чи шавқовар буд ки вақте ки ман як роли кӯдакро иҷро мекардам, кӯдаки майда, кӯдаке ки шир мехӯрдам, баъд мани хеле чӣ гӯм ба калашка ба чӣ мекардем, сохти шир кард, даҳонаш ба соска мекардем. баъд модарам сали дар зиндагӣ чӣ буд, ҳамин падарам ба сахт мерасиду ҳама корҳо мехост ки падарам кунад. нақши модар ба кӣ буда? Гулбахор Ғафорова буда. баъд вақте ки ҳама кори хонаи падарам мекардам,
بعد من گریه میکردم چی میکردم می اومدم من چی میکردم میدیدم با کارهای خانه بعد مادرم کار میمیدم با کارهای خانه نه فقط جنجال بود بعد فقط من همین سوسکه که دهان همون بکرش که از دهان غلط اگر من گریه میکردم و گریه میکردم بعد با میدید که پدرم که وای هفتگی بطولکه میشیره و میرفت میمون خیلی بعد یک محلی یک دیگر چی گم جا سیانس خیلی دو باس کانسر میمونده بعد باست نمیدونم دویم بود میسازم بود که یعنی همین موبایل سحنه بود من اما خیلی خوب بودم یعنی قوی بر خومشو قوی بر خومشو ناگهان بعد گیره کردم خیلی چی کردم با کم در استودیم که قوی بر بیاید بوده بعد همین میکنم دو طرف هم دستام کتی خیلی میکنم اکنون فهم نمیوام بکرش کم بطولکه شیرم نمیوام بعد یک سوید گیرم شد قوی بر اومد بعد همین خیلی کردم بعد همین مخلصم نه اونجا ببینید اینجا ببینید گفته چی کردم باز خیلی گوش کرده است اکنون آوازی همش اومد است که وای طرفتون رو بینید وای پالتون رو بینید افتادگی کودکچه گفته است مخلصم بعد یک ایجاد کاری افتاد بعد با همین صحنه دوام دادیم همین در ویم یادم موندگی بود چون اولین من در همین صحنه کدام دیدم بعدا در چند صحنه دیگر شما رو این من زیاده خطا نکنم از همین طوری که خندینکمون تأسیس یافته بود سال 2005 2006 بود همین تا همین وقت ساعت اکنون ولی حساب کردگیم نه خیلی ممکن خودتون در همین ثبت ها میبینید و کانال ها میبینید یا چی دیسکو چی میکنید زیاده از 100 200 برنامه حجوه اشتراک کردگیم تشکر لیفافای دیگر رو من میگیرم و چون مهمانی برنامه خواهش کردن که من خونم و این کس جواب میگم چه سوال چنین است عجیب سوال شب چند بار بیدار میشوید شب همین یک بار به فکر بیدار میشه همین سحر نه شبا بخیر شبا چند بار بیدار میشه گفته که یک بار بیدار میشه یک بار یعنی ساعت چند همین فرزندم همین ساعت چند بگیره کنه تمام ساعت باید با بیدار میشه چی مگر فرزند رو شما نگاه بینید نه هم آواز میبرم خم نکنه تشکر زیاد صاحب چند فرزندی صاحب دو فرزند هستم دو تا دختر خوش‌روبچه دارم چند سال هستن یکم از صنف دویم برفت دویم دخترشم من سال میام دیگه میرم تشکر و باز سوال دیگر رو من میگیرم میبینیم چی اومده است راست است که قهرمان دو زن دارد این کجا فهمیدید شما برادر اکنون گام ندید اکنون ابینی بالو گاب زدن میگیرید شما من از پیش خود تو زن دارید و عاشق هستید و کیمچی بالای کی گفت شما باید دو تا زن داری مره چند زن دارید 4 تا زن دارم در واقع در حقیقت شما بالا بودید من اکنون چی گفتنی هستم دو تا زن داشتگی با شما که یک تا زن حقانی دارم یک تا زن در صحنه دارم ممکن نه اما صحنه که من با یگان کس مثلا زن شامل بازی کنم میگم وای زن صحنه‌ویم وای این صحنه‌وی این رو ما غلط فهمیدیم در خیلی هر خیلی وای من نفهمیدم بعد نکنید شما میفهمم خیلی یک تا زن حقانی دارم مدل مهربان هستید اون کس از همین چیز الرژی شده بود وای این سوالو بیزار شده که بله من ندونستم همین سوال رو گفتم و شتم رو خودم و کی وقتی جمشید حلیم رو اگر در یگان راه رو ببینم میگریزم اكو شما یک شتا همین وای آوردگیتون کتی یک شتا میزدمو من همین یک میزدمو اكو شما مهمان بله ما در سرزمین شما در رب دیگر جا بگذاراندم که صحنه‌وی و این خانمگی گفته تشکر زیاد لیفافای دیگر رو من میگیرم و با چی سوالی بود عجب اومده است مشابه یک جای میخونه یعنی اکنون بیاید من همون سوالتون من خودم خونم یک بار از نظر شما گذرونه راست میگی همه خونده سید اکنون گم نزنم شاید ناراحت کند شاید پاسخ میگویند این شک کرده میتوانید مرحمت اینش اختیار سوال من به معقول نشده کنی خدا شما آتش زدن میخواهید یا آتش میزنی یا اون تو قطع کرده
بیت که آتش نزنیم با خودمون آتش نکشیم هم تمام تمام مبادا میبل سوخته نمونه خب اینجا راست میگوید و پاسخ نمیگوید نمیگیم تشکر ما کسی رو مجبور نمیکنیم چون این شرطی برنامه ما است و بیاد یک جای باز لیفافه دیگر رو میبروریم اوه دو سوال اومده است این چیرس کردید جمع با بعضیش به دو تا سوال دارم سوال با شما داخل نداره وای من میخوام سوال بدم سوال وای دیدید که میخوام سوالی در میگیرندگی بود در رفت تو فهمیدید من سوال شما چنین است میگویند که یک بار شما میخونید یک بار خودتون میخونید می این همه وایسا گفتید اوزه بعد دوامش اوزه همه علاقه پای بردن پس خونید بلند اینش رو بعد برنامه میخونیم اینش رو پاسخ نمیگوید نه کن پاسخ چیکار میکنم یعنی که شما گفتنی هستید که شما مایده همه کارتون کلونه یا گپتون کلونه خیلی این گپ در قد در مایدگی نمیشد گپ همین در وی خود انسان میشد مثلا من این قدم نیو کردم باز کس میگه این قدر شما مایده هیچ کار کردن نمیتونه شکر خدا من تن و جانم صحت است همه جام سالم هست من میدونم کار میکنم زندگی من پیش میبرم منم سال چی بگم من قدر آب روی خودم با مناسب دارم خلق میشناسه تاجیکستان حرمت میکنه زندگی با پیش گفته قدم میتونم یعنی شما گفتن میخواید که اگر که خودم مایده و کارم کلام این سوال شما میخلاک تشکر ما با سوال خود پاسخ گرفتیم تماشاگران بیاد گویی فکر دیگر مونده است فکر نمیکنم که این راشه هم پاسخ نمیگوید و آتش نمیزنه میخونیم در نقش پسری اوباش کوچگار و نوپسند رو بازید من گویا پدری شما هستم مرحبا شما پدری من بله من پدری شما هستم بعد قهر به سوی شما نگاه میکنم شما نقشی انمو جوانی اوباشه که مقصد گناه کرده است و پدرش او رو سرزنش میکند رول بازید یک جای رول میبازید پسرم چرا این کارو کردی تو یک بار خاطری من رو مادرت رو نکردی پدر جان فقط همین یختی گفتون همین فقط فکری خیال پدر مادرم نکرده و من فقط فکر شما رو کنم و من تو رو آبجو میوام زندگی من باغت کنم آبی مستی داره با قولی من گفتم کرامت کنم آبوی مستی داره سر با باغت کنم چیکار کردم خیلی چیکار کردم از شوگردی چی میگیری از شوگرد از جوره بازی چی فایده به تو او بشین پول جمع کن کار کن زنگیر شما گفتید تو پدر جان تو کار نکن من زندگی به چه در کار باشد من مهیا میکنم وقتش رو مرا همیشه کلام کردید همیشه تربیت کردید تا یک عمر همیشه میمونید پدر جان من به زندگی به یاردن میتید مرا ارکه کلام کردید خودتون اگر در وقتش میگفتید که پدر جان این کار نکن این کارت بد است این کارت نیک است میگفتید من که ها این کار رو چی میکردم پیشو نمیبردم اگر من میدونستم که پسری من امروز در رو بر روی چشمان من این سخنها رو میگوید در وقتش تگی بولیش کرده میکشتم پدر جان کشه یک بار کشید مانید خلاص شوه کشید منم و یک لیفافه دیگر مونده است اکو و بیاید ببینیم این از چی باشه سوال آخری سوال آخرین ما نه سوال آسان است و شما از اوته این میبرید چی بسیم یک رقصی رئیسی کنید تماشا بینیم و حلاوت برم امینه من به معقل میکنم همه سوال زور همین انا حاضر من از کارگردان خواهش میکنم که یک موسیقی اینجا یک موسیقی شروع میشه باید بعد رئیس رقص کنه بله و اینجا یاردمچی اینجا خدمت رئیس کنه میخوام بله ما فقط قرص میزنیم رئیس رقص میکنه شما نوشا قرصک زنی رئیس تو خسته رقص میکنه چنان رئیسی بعد قهر و بعد خشم می نماید که خیلی صبر جمیل به اون کارمندانی که در تک دست شما کار میکنن ما با دو رئیس شده مونید همین خیلی رفتار میکنید نه تو رئیس شده نمی خیلی بعد رئیس با همون پیشی تشکر تماشاگران عزیز این بود برنامه روبرو با اشتراک یکی از حجو نگاران مشهوری منطقه خوجند یعنی که
корманди аълочии фарҳанг ва корманди фаъоли театри Хандинкамон Кахрамонҷон Ёров буданд. ҳай ба мухлисони азизони худам ба ҳамаи нафароне ки моро дар ҳамин тариқи канали шумо тамошо мекунанд, яъне комментария менависанд, чӣ мекунанд, ба ҳамашон умри дароз мехоҳам. Ташаккур. бигзор дар хонаводашон фақат тӯю тамошо бошад, ки мо рафтаам тӯй ба хизмат кунем. гирия бошад, фақат гирияи кӯдак бошад дар хонашон. мухлисони азиз, зиндаву саломат бошед. хайр мухлисони азиз, то барномаи Хеле оянда. хайр. Охин дар инҷо рови ман ҳастам. охи гуфтед ки таманниёту кунед гуфтед, мухлисо гуфтед. Ман яъне ки ҷамъ бас мекунам. хайри хуш гуфтед. хайр ман хайри хуш кардам. мо чӣ мода кунем? И қабул нест. Ман ҷамъбаст мекунам. Тамошобинони азиз, мо Кахрамонро ҳам ту ҷавоб намедиҳем ва тибқи анъанаи барномаи мо бояд шумо як зарофа, яъне як анекдота гӯед ки ҳамагон хандем ва ба ҳамин барномаро анҷом медиҳем. яъне ки латифа гӯям ба Бале, шумо. латифаи намакин бошад ки хай латифа бошад, латифаю. хай чун худам дар бисёр нақшҳо роли ҳамин писарбача бозӣ мекунам. баъд ҳамин як писарбача назди падараш ба омадасу, падарҷон гуфтааст, писарам, ҳамин мана мактаб сар шуда, мактаб вақте ҳамин туфли нав гирифта тед, ман мактаб пӯшида равам гуфтааст. падарашам гуфтааст ки ини ҳамун бародарате пӯшида рав, яъне аката, акат ба ман наваша гирифта метиҳам. хай гап назадааст. бо як рӯз дигар омад, падарҷон гуфтааст, якта шими кастуби хушрӯй гирифта тед, ман мактаб байни ҳамин талабаҳома пӯшида равам гӯяд. ини ҳам бародарат ҳоли вай чими кастумаш напанав, ани ҳам бародарата пӯшида рав, ман бародарат наваша гирифта метиҳам. баъд як рӯз омадааст, гуфтааст ки падарҷон гуфтааст, охи ани вай кафш туфли гум ани аката гирифта рав, ман акат ба наваша мехарам мегӯяда, шими кастуми ини аката пӯшида рав, ман акат ба наваша мегирам мегӯяда. имрӯз пагоҳ ман калон шавам, дада ман ба зан гиром тед гум, аз зани аката гирам, ман акат ба наваша гирам метиҳам мегӯед. ташаккур, аҳсан мегӯем. саломат бошед. хайр.